شرمند چاروکاں، السلام علیکم۔ مراگش بزان ءَ ما شمارا وش اتک کنیں۔ انچو کہ گوستگیں ہشت روچ ءَ تربت ءَ نندانک ءُ زہرشانی برجاہ ایں۔ بالاچ ءُ دگہ چار مردمانی فیک انکاؤنٹر ءِ خلاف ءَ۔ تو گوستگیں ہشت روچ ءَ زہرشانی نیام ءَ ما گندیں کہ سیشن کورٹ تربت ءِ دیما نندانک جنگ بوتا۔ گوستگیں شنبے ءَ، بزاں گوستگیں ہفتگ ءَ تو سیشن کورٹ ءَ یا سیشن جج ءَ احکامات جاری کتا یا حکم داتا پولیس ءَ کہ ادا ایف I R کہ استیں سی ٹی ڈی ءِ حکام ءِ خلاف ءَ یا سی ٹی آر او ءِ خلاف ءَ درج کنگ بی، بلے ایشی ءِ باوجود کہ استیں ایف I R درج کنگ بوگ ءَ نہ۔ گوستگیں روچ ءَ ما گندیں کہ بالاچ کل ءُ کسارت کنگ بوتا ءُ دھرنا ءِ شرکا کہ استاں آہاں دھرنا ءِ یا زہرشانی ءِ دیما برگ ءِ یا جاری کنگ ءِ اعلان ہم کتا، دوشی انچو کہ آنی پریس کانفرنس بوتا۔ تو دھرنا ءَ ما گندیں کہ بازیں مردم ہواراں، زند ءِ جتائیں پڑاں سیاہی داروکیں مردماں، تو آنی لوٹ ہمیش ایں کہ سی ٹی ڈی کہ استیں غیر مسلح کنگ بہ بی ءُ مئے مطالبات کہ استاں آ منگ بہ باں۔ ءُ دومی نیمگ ءَ ما گندیں کہ واقعہ ءِ نوٹس زورگ ءِ مطالبہ کنگ بوگ ءَ، بلے چے بنیادی وجہ ایں کہ پولیس ایف I R ءَ کنگ ءَ نہ ایں یا پولیس ءَ کاؤنٹر ٹیررزم ڈپارٹمنٹ ءِ خلاف ءَ ایف I R درج کنگ ءِ حکم دیگ بوتگ، ایشی ءِ باوجود کہ استیں آ انکار کنگ ءَ ایں۔ تو سوال اے چست بی کہ توہین عدالت کہ استیں، آ توہین عدالت ءِ مرتکب نہ بی یا اے ادارہ کہ استیں یا پولیس کہ استیں، آ توہین عدالت ءَ پرچہ ترسگ ءَ نہ ایں؟ آیا پولیس ہمینچو طاقتور ایں کہ عدالتی احکام ءَ آ فالو کنگ ءَ نہ ایں یا عدالتی احکامات ءِ ردا کہ استیں امپلیمنٹیشن کنگ ءَ نہ ایں؟ تو گوستگیں روچ ءَ بالاچ ءِ کل ءُ کسارت ءَ پد ہم ما گندیں کہ دھرنا جاری ایں۔ تو دھرنا ءَ ہواریں شرکا کہ استاں یا بلوچ یکجہتی کمیٹی، حق دو تحریک، تو آنی گوشگ ہمیش ایں کہ اے دھرنا کہ استیں ہمے وڑا برجاہ بی ءُ آؤکیں وھداں ما گندیں کہ ایشی ءَ مزید ایشی توکا تیزی کے۔ تو گپ ءُ تران ءَ برجاہ داریں، مئے گوں ہمراہداری کنگ ءَ ایں حق دو تحریک کیچ ءِ رہنما صبغت اللہ بلوچ صاحب کہ آ گوستگیں یا بنداتی روچاں اے دھرنا ءَ یا تحریک ءَ ہوار ایں۔ تو صبغت اللہ بلوچ صاحب کہ استیں، آ ہچ تعارف ءِ محتاج نہ ایں۔ تو ہدا مرزی مولانا مولوی عبدالحق بلوچ صاحب کہ استیں، آئی ءِ فرزند ایں۔ تو مولوی صاحب ءِ یک بلوچ سیاست ءِ تہا، بلوچ تاریخ ءَ، بلوچ تحریک ءَ یک جوانیں کردے بوتا۔ آئی ءَ مدام بلوچ ءُ بلوچستان ءِ واستہ توار چست کتا، نبشتہ کتا۔ تو صبغت اللہ بلوچ صاحب مئے گوں ہمراہداری کنگ ءَ ایں، آئی ءَ گوں اے حوالہ ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ جا۔ منت وار ایں شاہ جی، تو اتکا شت مراگش ءَ ہوار ئے۔ سر، انچو کہ گوستگیں ہشت روچ ءَ شما اے تحریک ءِ حصہ ئے، دھرنا دیگ ءَ ئے، احتجاج کنگ ءَ ئے، چیزیں مطالبات کہ استیں شما دیما ایر کتگاں، عدالتی احکامات ءِ باوجود کہ استیں ایف I R king Bogue ءَ نہ ایں۔ تو شما چے سرپد بئے کہ چے بنیادی وجہ ایں، عدالت ءِ حکم ءَ پولیس منگ ءَ نہ ایں، ایف I R king Bogue ءَ نہ ایں، ءُ مردم کہ استیں جنگ بوتگاں، چونکہ بالاچ عدالت ءَ پیش کنگ بوتا، بلے ایشی ءِ باوجود ما گندیں کہ عدلیہ خاموشیں، ادارہ خاموشاں، چے بنیادی وجہ ایں؟ منوار واجہ، یکے وا بدقسمتی ایش انت کہ واجہ اے واجہانی کہ ہلاپ ءَ ما گوشیں ایف I R درج بکنے، اے واجہ ہنچو طاقتور انت کہ ایشانی دیما غالباً درہا بے وساں۔ پولیس ءِ کرا کہ ما شتیں، تقریباً ما واقعہ ءِ روچا کہ ایف I R ءَ درج کن، مختلف بہانہ ای کو کہ ما افسران جست کنیں، افسران جست کنیں۔ جست پدا چہ بعد معلوم بو کہ ہچ وڑا راضی نہ انت۔ دومی روچا گڑا پیرنٹسانی ہمراہی ءَ کہ ما شتیں عدالت ءَ، گڑا عدالت ءَ چہ ہمودا درخواستے دات و عدالت ءِ درخواست ءِ باوجود آئی لیٹرے اتکا، پولیس انگت ءَ راضی نہ ایں ایف I R درج کنگا۔ اے وجہ طاقتوریں ادارہ آں و غالباً اے پولیس ءَ چہ ہم طاقتور تر و عدالت ءَ چہ ہم طاقتور تر آں۔ سی ٹی ڈی بی آ دگہ ادارہ کہ ما آنی گپا جنیں، اے طاقتور آں، ایشانی ہلاپ ءَ ایف I R درج کنگ کم از کم پولیس ءِ کارے نہ ایں۔ و مارا وجہ چنا حاجی گایاں اے بابت ءَ کہ واضح کنگا آیاں مارا کہ شمے واسطہ ادا چوشیں دگہ قانونی و عدالتی راہ پش نہ کپتا۔ تو ایشی ءَ چہ پد وھدے گوستگیں ہفتہ ءَ ما دیستگ کہ عدالت ءَ کم حکم داتا کہ پولیس ءِ کر روگ ءُ ایف I R درج کنگ بیت، چونکہ پولیس انکار کنگ ءَ انت۔ تو ایشی ءِ باوجود آیا وکلا برادری کہ استیں یا شمے تحریک ءَ ہواریں یا احتجاج ءَ ہواریں مردم کہ استاں، آ دوبر عدالت ءَ روگ ءِ فیصلہ نہ کتا یا شمے چی اے حوالہ فیصلہ ایں کہ شما عدالت ءَ دوبر روئے، اے جو استیں عدالت ءَ آگاہ کنے کہ تئی احکام ءِ باوجود کہ استیں ایف I R نہ بوگا ایں، پولیس انکار کنگا ایں؟ واجہ جی ہو، فیملی ءِ ارادہ ہمیش انت کہ ما یک جاگہ شر ما ہم گون ایں، گوں تحریک ءِ ہرچی کہ کارکناں گون ایں، گوں عدالت ءَ اے بابت ءَ کیس ءَ دیما بریں۔ اے توہین عدالت ءِ ہم واجہ ساتھ ساتھ کیس ءِ۔ بدقسمتی ایش انت کہ ما اگاں ہر وڑا بگوشیں کہ ما اے عدالت ءَ، قانون ءَ، آئین ءَ، اے چیز ءَ با کار کنیں، بلے ہما کہ پابند آں، آ وت اے چیزا راضی نہ آں۔ نوں پولیس ءِ فرض ایں کہ عدالت ءَ چہ کہ وقتی لیٹر آئی ءَ سر بو، آ ایف I R ءَ جوڑ بکاں۔ منی بہانہ کناں کہ شما چوک سرا نشتگ، اگر شما پاد کائے ایف I R درج بی۔ آ روچی عدالت ءِ دیما کہ ما شتیں تا 5 گھنٹہ ءَ ہمے بہانہ بوتا کہ شما عدالت ءِ دیما اوشتاتگے، شما دور بیائے، شما لیٹر شمارا دستا بی، توہین عدالت ءِ۔ ما ہمے گو کہ آ نوجوان کہ عدالت ءَ پیش کنگ بوتگ و رندا دور دیگ بوتگ، آیا اے عدالت ءِ توہین نہ انت؟ نوں ما واجہ ستر ما اے چیزا بگوشیں کہ ما کیسا دیما بریں، اے چیز واسطہ جدوجہد کنیں، بلے واجکار مارا ساریا چہ گوشگایاں گو کہ مطلب عدالت ءَ اشانی قانون ءَ مئے کرا چوشیں ویلیو نے۔ تو صبغت اللہ صاحب، انچو کہ شما، ما گندیں کہ دوشی ہم پریس کانفرنس کتگا، آیا شمئے مطالبات کہ استیں، ہما مطالبات آں کہ اولی روچا شما پیش کتگا، یا شمئے مطالبات گیش بوتگاں، توکا چیزے نکات اضافہ بوتا؟ جی واجہ، مئے مطالبات چنا ہما ساری مطالبات آں، زی چونایا کہ دگہ واقعہ بوتگا، مند توکا شعیب جنگ بوتگا۔ اے پدا ما وتی مطالباتاں توکا شعیب ءِ انصاف ءِ حوالے ءَ اے ما ایڈ کتا، باقی مئے مطالبات ما ساری ءَ گاں۔ شعیب ءِ حوالے ءَ ایڈ کتا گوں کہ آ اے ہم ملزمان کہ ہستاں، آہاں سزا دیگ بہ بی، ہرچی کہ مجرم ہستاں۔ تو شعیب، ہمے کہ عبدوئی بارڈر ءَ جو ہستیں، یک زمبیاد ڈرائیورے بوتا، جنگ بوتا، ہمے مردیں؟ جی، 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 واجہ، ہمے بارڈر ءَ کہ جی پیری ایف سی ءَ جتا، ہمے مرد شعیب ءَ۔ تو اے، ایشی تصدیق بوتا یا ثابت بوتا کہ ایشی جو حملہ کہ ہستیں یا فائرنگ ایف سی ءَ کتا؟ جی واجہ، اے ڈائریکٹ فائر بوتا، ایف سی ءَ، ایف سی بہانہ کنگا ایں کہ بارڈر ءِ نزیکا بوتا، ٹٹا کراس کنگا بوتا، گو ما جتا۔ اے ڈائریکٹلی واجہ ایف سی ءَ جتا، گو تدفین ءِ حوالہ چنا ایشانی فیملی ءِ ارادہ اش کہ ما تربتا کائیں، اے میت ءَ شعیب ءَ ہم ہمدا تربتا ما چوک ءِ سرا ایر کنیں، بلے ایف سی ءَ دوئیں راہ و راہ بند کتاں، ایشان ہچ وڑا آیگا نیست۔ اودا آسراتی نیست کہ میتا باز روچا مندا بدارے و دوا وغیرہ شے سہولت نیست۔ تو زانی چو وقتا میت خراب بی، لہذا تدفین کو پدا شعیب فیملی پرس نندگا ادا تربتا اتکا چوک سرا ہمدا پرس پٹر پچ کتا۔ تو شاہ جی، انچو کہ ما گندگا ایں کہ مذاکرات کہ استیں، آئی ءِ چیزے مرحلہ بوتگاں یا سیشن بوتگاں، ڈپٹی کمشنر صاحب اتکا، ڈسٹرکٹ چیئرمین ہم آئی ءِ ہمراہ بوتا، پولیس ءِ سربراہ یا حکام کہ استیں شمئے دھرنا ءِ سرا اتکگاں۔ تو چے بنیادی وجہ ایں کہ مذاکرات بار بار ناکام بوگاں؟ آیا ضلع انتظامیہ ءِ نیمگا یا دگہ حکام کہ استاں، آ مطالباتاں، ہچ مطالبات شمئے منگا نہ آں یا آ چے گوشگا آں؟ وجہ چی ایں کہ مذاکرات بار بار ناکام بوتگاں؟ واجہ، ہنچو کہ ما گوں تو ساری ءَ ڈسکس کو، مذاکرات ہما وقت ءَ کامیاب بنت کہ تئی دیم ءَ آؤکیں مردم کہ تئی ءَ کیت ایں، آئی دستا چیزی بہ بی۔ ما ادا اے چیزا کنفرم زانیں کہ اے مطالبات ما کتگاں لاپتہ افراد ءِ ایشو ایں، اے ما زانیں کہ ادا ضلع ءِ، صوبہ ءِ، ایون مرکز ءِ ہم دستا نہ بی، ایشی ہم ما زانیں۔ تو مئے مطالبات چیزے کہ ہستن، مئے کوشش ہمشی کہ دیم ءَ کہ ہستاں کم از کم حفاظت بہ بی، ما زانیں اے چی کت نہ کناں۔ بلے اے بے وس ہم مئے کرا کایاں، نی ضلعی انتظامیہ، سی ٹی ڈی ءُ ایف سی ءِ ہلاپ ءَ ہچ چشیں طاقتے استعمال کت نہ کن۔ F I R police C T D ءِ افسر ءِ ہلاپ ءَ ایف I R کت نہ کن، اے طاقتی نیست۔ نوں بہانہ مختلف کن کہ اے جی افسراں جست کنیں، قانون ءَ چاریں، آئین ءَ چاریں۔ ایون آ روچی کہ ما عدالت ءِ لیٹر کہ ات، ما پولیس ءَ را گوشت کہ ایف I R ءَ درج بکن، کم از کم اے کیس دیما بروت، آ ہم ٹال مٹول کنگا آیا کہ مئے وتی ٹیمے ہاں، ما ہما ٹیم ءَ جست کنیں پولیس ءَ، نوں ما ایف I R ءَ درج کنیں۔ ما گوں عدالت ءِ لیٹرے اتکا، شما کم از کم آہی ءَ بچارے گوں۔ سب مطلب بے وسی ءِ اظہار کنگا آیاں کہ بے وس زانگ بوگا آیاں۔ نوں آئی دستا کہ ہچی نہ بی، نوں ظاہر ہے ما گپے چیزے دیما نہ بوتیں، چیزے بہ بی مطالبہ منظور بہ بی ما دیما۔ تو سر انچو کہ بلے ایشانی دستا تقریباً ہچ نہ بی۔ جی، تو سر انچو کہ شما پریس کانفرنس ءَ ہم گوشتگا کہ اگاں باندا ایف I R درج کنگ نہ بو یا جبری گمشدہ مردم کہ استانی ایف I R درج نہ کن تو ڈی سی آفس ءِ دیما ما دھرنا دیں، ایف I R درج نہ بوگا تا اے دھرنا یا نندانک کہ استیں برجاہ بی۔ آیا شمئے پلاننگ ہمیش انت کہ آؤکیں وھداں شما دھرنا شہید فدا چوک ءَ چہ ڈپٹی کمشنر آفس ءِ دیما منتقل کنے؟ جی واجہ، فی الحال وشے کہ مئے ریلی ءَ انو کہ روانہ بو، ما کم فون ءَ گوں انٹرویو واجہ کم سائیڈ اتکاں، مئے در روانہ بو، ریلی ءَ روانہ بو، انو پولیس تھانہ ءِ دیما ایں، پولیس تھانہ ءِ دیما چہ ڈی سی ءِ دفتر ءِ نیمگا روتیں، فی الحال ریلی ءَ بی، پدا آئی ءَ چہ بعد ما ڈیسائیڈ کنیں، کمیٹی میٹنگ کہ مئے بی، آ توکا ما ڈیسائیڈ کنیں کہ مارا دیما چی کنگ لوٹی۔ فی الحال ریلی ءِ شکل ءَ ہنو مئے ریلی ڈی سی ءِ دفتر ءِ دیما روگا ایں، ہنو تھانہ ءِ دیما ایں وہدا۔ ٹھیک ہے۔ باز باز منتواریں، سبقت اللہ بلوچ صاحب تو وت کشت مراگش ءَ ہوار بوتے۔ مڑادار چاروکاں، چونکہ سبقت اللہ بلوچ صاحب حق دو تحریک کیچ ءِ سینئر رہنمائی او گپ ءُ تران کنگا گوستگیں ہشت روچاں اے دھرنا ءَ، اے نندانک ءَ، زہرشانی ءَ ہوار ایں۔ ہمینچو مذاکراتی ٹیم اتکگاں یا سیشن بوتا، سبقت اللہ بلوچ صاحب کہ استیں آئی ہوار بوت۔ تو آئی گوشگ ہمیش ایں کہ ضلعی انتظامیہ یا ڈپٹی کمشنر کیچ یا پولیس، ڈی پی او کیچ و دومی نیمگا ڈسٹرکٹ چیئرمین کہ استیں، آنی گورا چیں اختیارات نہ بوتا، تو پمیشکا آنی گوشگ ہمیش ایں کہ قانونی راستہ اختیار بکنے و ضلعی انتظامیہ ءِ نیمگا مذاکرات ءِ بازیں مرحلہ سیشن بوتگ، بلے ایشی باوجود کہ استیں آ ناکام بوتگاں و ہچ وڑیں آئی سرا عمل درآمد نہ بوتا۔ تو پمیشکا ما لاچار بوتگیں و بالاچ کہ استیں گوستگیں روچا کل و کسارت کتا و اے تحریک ءِ احتجاج ءِ دھرنا کہ استیں آئی ہم برجاہ بی۔ تو ایف I R درج نہ کنگ کہ استیں، آئی گوشگ ہمیش ایں کہ پولیس یک طاقتوریں، وتی طاقت ءِ مظاہرہ کنگا ایں، چونکہ یک عدالتی احکاماتے کہ استیں یا یک آرڈرے کہ استیں، اگاں آئی وڑا انکار کنگ بی یا منگ نہ بی تو ظاہر ایں پولیس کہ استیں عدالتی احکامات ءَ منگا نہ ایں۔ تو ایشی سرا ہم بازیں سوالات چست باں، چونکہ گوستگیں بازیں وھداں ما دیستا کہ بازیں مردم کہ استاں سی ٹی ڈی ءِ کارروائی ءَ جنگ بوتگاں، تو گوشگ ہمے بوتگ کہ اے فیک انکاؤنٹر بوتگ، چونکہ اے فیک انکاؤنٹر بالاچ ءَ ہوار دگہ سے مردم، ٹوٹل چار مردم جنگ بوتگاں۔ چرشی ءَ چیزی روچ پیسر ما دیستا کہ بالگتر ءَ ہم چار مردم بم تراک ءَ کشگ بوتگ، پدا اے ہم ظاہر کنگ بوتگ کہ آ مردم مسنگ پرسنز یا بیگواہیں مردمانی لڑا ہوار بوتگاں۔ تو اے صورتحال ءِ تہا ما گندیں کہ چون معاملہ دیما شت کناں یا صورتحال ءَ چون گرودار بوت کن۔ تو اگاں اے وڑا ایف I R درج کنگ نہ بی یا پولیس کہ استیں ایف I R درج نہ کن تو گوستگیں سے و چار روچ ءَ ما دیستگ کہ کیچ ءَ سرجم ءَ ہڑتال بوتا، مکران ءَ ہم ہڑتال بوتا، تو مھلوک ءِ ہمک روچی زند کہ استیں مزنیں پیمانہ ءَ ڈسٹرب بوتا۔ تو پولیس انتظامیہ ءِ ذمہ داری ایں کہ حالاتاں کنٹرول کنگ ءِ حوالہ ءَ مطالبات کہ استیں آہاں بہ منی۔ بریک ءَ زوریں، پدا شمئے ہزمت ءَ ساڑی بیں، گیشیں گپ ءُ تران کنیں۔